امروز 9 دکبر است و شما برنامه خبری رادیو آزادی را مستقیما تماشا دارید. شلوی گلخوجه هستم. سلام. در 15 دقیقه دیگر این موضوع را خواهیم داشت. بانک ملی میگوید در صورتی به میان آمدن طلبات تشکیلات قرضدهی آماده‌اند در روزهای استراحتی نیز به مشتریان خدمت رسانند. چوره‌های امنیتی در بازار کاروان دوشنبه ایزی انگشتان تاجران را میگیرند و حجت‌هایشان را تفتیش میکنند. در هم پایان دروازه در دست لنیس کشیده بود، در کجا کشیده بود، در همون با همون خاطر کدامش همینجا در سودا داد، در چی بود، با همون خاطر همه را سنجش گذارم. و آهنگ نوی فیروزه حفیظ و به مسئولین خوش نآمد. آوازخوان میگوید این آهنگ هجوی پاسخ به کاربران دغل گفتاری شبکه‌های اجتماعی بود. بیکار خوجه هایی که فقط در اینستاگرام میشنن کی را فقط وای میکنن تنقید میکنن کی تاجیک خودشه. شروع میکنیم از خبر دیگر. روزهای شنبه و یک شنبه 7 و 8 دکبر تمام نمایندگی بانک‌های تاجیکستان فعال بودند. 10 نفر برای دریافت مبلغ‌های ارسال کرده نزدیکانشان به در این مؤسسه ها رفتند. در بانک ملی امروز به رادیو آزادی گفتند اگر هفته آینده نیز وضع تغییر نکند تشکیلات‌های قرضدهی در سراسر کشور آماده‌اند به مشتریان خدمت رسانند. حالا انتقال پول به واسطه زلطه کرونا ناممکن بوده. یونیستریم و کانتاکت فعال می باشند. همچنین امکان ارسال مبلغ توسط کارت ملی و کیوی کشلیک امکان پذیر است. برای باز کردن صورت حساب در کیوی کشلیک تنها رقم تلفن همراه کافی است و گرفتن پول نقد از این صورت حساب نیز امکان دارد. صدها تاجر بازار کاروان را که کلانترین در دوشنبه هست از غلبر میگذرانند. سنجش سرتاسری تاجران از سوی وزارت کارهای داخلی در یک جایگی با ماموریت بازار انجام می شود. این اقدام بعد آن عملی می گردد که چندی پیش منبع رادیو آزادی گفته بود یک تاجر این بازار در حمله به پاسگاه مرزی اشقاباد در ماه گذشته متهم می شود. علیشیر ظریفی تلاش کرد جزئیات سنجش تاجران را معلوم کند. مقامات کارهای داخلی تاجیکستان بیش از یک هفته باز در کاروان بازار بزرگترین دوشنبه معرکه گرفتن ایزی انگشت و تفتیش سندهای صاحبکاران را به راه ماندند. آنها گفتند که این کار بخشی از چاره‌های امنیتی است. تاجران میگویند دلیل رفتار مقامات را نمیدانند ولی در حالت نگرانی هستند. پاتن سرتیفیکات لیسانس ما را میپرسن، همه را میپرسن، میبینن، بعد اجازه نمیتن، اجازه نمیتن. نه دوستا باشی جوتا محکم میکنم. اجازه پاتن بود، کپی پاسپورت بود بعد کیفتنسه بانک. کیفتنسه بانک برای 6 ماه هم چک شمس بود. نه این برای چی؟ برای کدام؟ برای ایزی است. گرفتن ایزی انگشت تاجران و سنجش حجت صاحبکاری آنها بعد از تقریبا یک ماهی حمله به دیدبانگاه اشقاباد در ناحیه رودکی صورت میگیرد که به گفته منابع یک تاجر سابق بازار به آن پیوند داشت. این کار توغره برای که اون گرانی سرگرد سرحد گذاشتنده از دست میفهمنده. این اون چیه؟ با شما اعلام کردن که ما دا اعلام کردن بیان مخمون میتونم. چندی از تاجران روز 9 دکبر به رادیو آزادی گفتند که ماموریت بازار تنها آگاه کرده است که باید ایزی انگشت را ثبت کنند و نسخه حجت‌های صاحبکاری را پیشنهاد نمایند. بخدا ما نمیدونم، یگام چی نمیدونم، برای کدام مقصد نمیدونم. همه گفتن سپوردن خیلی بزرگه که گفتن ما رفتیم سپوردیم. در وزارت امور داخلی تاجیکستان گفتند که این اقدام به خاطر چاره‌های بیشتری امنیتی گرفته شده است، اما شرح ندادند که از چی نگران هستند. حلیمه فیضیه و مدیر بازار کاروان در صحبت حضوری با خبرنگاران رادیو آزادی گفت نباید تاجران نگران شوند و میگوید این نه سنجش بلکه یک کار معمولی مقامات است. حالا در برابر ایزی انگشت عکس تاجران، نام و نسب، جای زیست، مکان تولد، اجازه فعالیت، شرطنامه صاحبکاری و شماره تلفن آنها پرسیده و ثبت کرده می شود. سند رسمی در شکل خطی در جاهای عیان و شفاف باید آویزان باشد و مقامات پروکراتور و دیگرها باید به طبیعت حقوقی این گونه سندها بها دهند، موافقتش به قانون و به کدام قانون، زیرا که در نظام قانونگذاری سندهای وجود دارند که از قرار وزارت مربوطه یا هیئت مشاوره ساختار دیگر یا مقامات رهبری کننده آیین‌نامه این بازار بالاتر است.
به اطلاع مسئولان در بازار کاروان 2800 تاجر و در کاروان سیتی حدود 5000 نفر کار میکنند. عین زمان یک مسئول بازار کاروان گفت حالا به کار قبول کردن هر یک نفر در بازار در موافقت با مقامات حفظی حقوق صورت میگیرد. شما برنامه خبری رادیو آزادی رو تماشا دارید. مقامات پلیس میگویند در نتیجه ترکش ولقان در جزیره شمالی زلندیای نو چند نفر کشته و زخمی شدند. شماره بیدرک شدگان هم کم نیست. به قول مقامات 23 نفر از موضع جزیره سفید نجات داده شدند. در منطقه همه گونه پروازها منع گردیده است. عبدالله اشرف موضوع را ادامه میدهد. صبح روز 9 دکبر در نورس آیلند یا خود جزیره شمالی زلندیای نو ولقان به اصطلاح بیدار شده حیات کمش 5 نفر را از بین برد. در این حادثه بیش از 20 کسی دیگر مجروح شده، سرنوشت 10 نفر دیگر معلوم نیست. دودی غلیظ از مسافه چندین کیلومتر به چشم میرسد. پلیس میگوید ولقان ساعت 2:11 بعد از ظهر فعال شد. پلیس سیاحان از کشتی آولان را به مکان امن انتقال داد. هنوز هم در جزیره 10 سیاحی دیگر بند ماندند. جزیره سفید یا خود وایت آیلند زلندیای نو در 50 کیلومتری ولقان قرار دارد. دانشمندان ولقان شناس از این جزیره اطلاع دادند که دود و آتشپاره ها تا بلندی 12000 فوت یعنی تخمینا 3700 متر به هوا خیستند. هنگامی بیدارشوی ولقان در کنار آن تخمینا 50 شهروند زلندیای نو و سیاحان خارجی قرار داشتند. برنامه را ادامه میدیم و برمیگردیم به تاجیکستان. در این قسمت برنامه درباره یک آهنگ بحث برانگیز فیروزه حفیظ و آوازخوان شناخته توجیک میگوییم که بعد همگی یک روز نشر از شبکه‌های اجتماعی به قبل رفته شد. آهنگ نو فیروزه به گفته خودش پاسخ به کاربرانی بود که در شبکه‌های اجتماعی او را بدگویی میکردند. مسئولین در این آهنگ نشانه های تحقیر را دیدند. زرانگیز نوروشو با خود فیروزه حفیظ و صحبت داشت. این کلیپ فیروزه حفیظ و در یک روز نشرش در صفحه یوتیوب بیشتر از 50,000 بیننده پیدا کرد. اما خوشحالی مؤلف سرود از توجه زیاد به آهنگش دیر دوام نکرد. در روز دوم نشر ترانه مقامات از آوازخوان خواستند سرود را از اینترنت پاک کند. همین فو گفتن من نمیدونم که دغال میگن مثلا سخن ناجویا میگن. برای من این چیز مثال نیست، برای که این منینه ما یک شش هفت ماه پیش یک فیلم هندوگی تماشا کردم درباره یک دختره که همین صنعتکار است که فربه وقتی صحنه میبره همه مذاق میکنن میخندن فقط. هوایی هم همین سرود همین معنی کتی خوندگی فو بی فو گفته خوندگی درباره همین سرود خوندگی. وقتی که من همین وایرا فیلم رو تماشا کردم بعد با کلام منم یه ایده اومد. فیروزه پس از ثبت و نشر این آهنگش در شبکه‌های اجتماعی از جانب مسئولین دعوت و تاکید شده است که به بازخوانی ترانه‌هایی که شأن و شرف آوازخوان را پایین میبرد راه ندهد. این سرود برای همون نفران وای دارد که پهلوی همون بیکار خوجاهایی که فقط در اینستاگرام میشینن کی را فقط وای میکنن تنقید میکنن کی توجیک خودشه. فیروزه میگوید با تهیه و پخش سرود فو خواست به آن نفران پاسخ بگوید. مؤلف متن هم خودی او بوده است. خیلی در این سرود مثال یگون کس حقارت کردگی نیست، یگون گپی گنده گفتگی نیست، فقط که یک کم طرح گمی فو گفتنش دغلونه. بعد همین نو بعد با مودم کلیپش یک دو نفر رو با تماشا کردن. اکو راست گپ چخه گون وقتی تماشا کردن به حد خندیدن، اما وقتشون خوش شد. و ما گفتم خیلی بیس که همین سرود وقتی مردم خوش میکرده. فیروزه حفیظ و میگوید در 3 سال اخیر نشر نوارهای گوناگون و الفاظ قبیح و دغلگفتاری در نسبتش او را به حالت سختی روانی گرفتار کرد. خیلی ما هم مثل صنعتکار ما میخواهیم که یا مردم کتی کم ترک وقتایی که بکوریم یک گفتی توجیکی گل زنیم 5 تا چخچخ کنیم وقتی ما خوش شوه با همون نفرانی که بسیار مردم توجیک زبانی ما مردم غریبن. میخوان که مثلا یک صنعتکار خودش در پریمو افیر ببینن با یک کمتر هوای دلشون هوی کنن یک کمتر با وقتشون چوق شوه. برای همین قچیز ما میدونیم، ما نمیدونیم پریمو افیر که یک کس کتی جنگ کنیم و یک دغلونه گل زنیم، نه که میگذرونن اپاجان بسیار وقت میگذرونن خونده نمیشه و اوجه خیلی چه بگم همین خیلی ننگ و ناموس و سخت باشه مستحکم باشه تا او درجه اینه که مثلا این گپایی که
сахти бад гап мезананд мегӯям ҳаму дори телефон даромада якта вайкана. баъд аз таъкиди мақомот ва зуҳури саҳфаҳои гуногун аз номи ӯ дар интернет, овозхон тасмим гирифт саҳфаи расмии худро дар шабакаи ютуб боз кунад. ҳоло талош дорад корбарони саҳфаашро дар инстаграм ба 1 миллион нафар бирасонад. меравем ба ҷануби Тоҷикистон. Қалъаи қадимаи Кулоб ки бо номи қалъаи чармгарони поён ва ё мири Сара маъруф аст, ба як партовгоҳ ё хонаи сокинон мубаддал гаштааст. Таърихнигорон ва сокинон мегӯянд дар сурати ҳифз нашудани макони таърихӣ ба ин зудиҳо аз он нишоне намемонад. Ин дар ҳолест ки ҳукумати кишвар барои идомаи бозсозии қалъа садҳо ҳазор сомонӣ ҷудо карда буд. гузориши Маҳмудҷон Раҳматзодаро дар тақдими Муъмин Аҳмадӣ тамошо мекунем. ҳудуди қалъаи бостонии чарамгарони поён ва ё маъруф бо номи қалъаи мири Сара дар шаҳри Кулоб ба партовгоҳи маҳалли бесоҳиб табдил гаштааст. аз ковишҳои бостоншиносон дар чанд соли пеш ки осори таърихии асри биринҷӣ кашф карда буданд, нишонае боқӣ намондааст. гурӯҳи институти таърих шӯъбаи бостоншиносӣ агар ба ин қалъа ё ин ки вазорати фарҳанг агар нигоҳ накунад ба боди фаромӯшӣ равад, мумкин аст ки ин томон аз гӯшаву канори таърих ё ин ки аз саҳифаҳои таърих томон нест шава равад. дар гузаштаи начандон дур нишона ва деворҳои қалъаи мири Сара пойбарҷо буд. муаррихон мегӯянд дар қарни 19 то замони ғасби Осиёи марказӣ аз сӯи Русияи подшоҳӣ қароргоҳи мир буд. аммо дар замони шӯравӣ бо иллати бетаваҷҷӯҳии комил ин қалъа ва нишонаҳои он ба боди фаромӯшӣ рафт. дар солҳои 50-60 қалъа анами ҷои нишасти мо 16 метр баландӣ дошта ва ҳисоб биён ки мардум аз кӯҳистон барои пахтакорӣ ва барои дигар соҳо кӯчубасо оварда шуда буданд. оҳиста оҳиста ҳамин хоке ки 16 метре ки баланд буд кашида бурдан хел хона карданд ё фарз кунем лой карданд андова карданд дигар корҳо, ҳамин хел қалъа ба хок яксон ба замин ҳамвор шуда. сокинони атроф ҳатто дохили маҳалли ин қалъаи кӯҳнаро беиҷозат аз худ карданд. қисмате ҳам сохтмонро шурӯъ карданд, пас аз ҳушдори мақомоти ҳукумати маҳаллӣ аз идомаи сохтмон даст кашиданд. бале 4 سال روی هم خیلی باید داشتیم ما می اومدن از طرف ارخیولوگا میگفتن همینجا هر خیلی چه تاریخی جمع میکردن میگرفتن. ҳукумати Тоҷикистон дар соли 2003 ба истиқболи 2700 солагии шаҳри Кулоб хеле канортар аз маҳалли аслии қалъаи кӯҳнаи мири Сара бо харҷи 500 ҳазор сомонӣ чизе монанд ба даромадгоҳи қалъа ва ёдгорӣ аз ин қалъаи кӯҳна бунёд кард. اساساً که همین قلعه قدیمه کلوب و حساب می‌رود باید همین جای خودش همین قلعه کهنه را بنیاد می‌کردند. همچون یادگاری تاریخی مرکزی تمدن ملت. سال 2001 در کوشش‌های باستانی در جای قلعه میری سرا بعضی آثار تاریخی متعلق به عصر 1 میلادی دریافت کردید. در این حفریات در چقوری از 2 تا 4 متر شماره زیادی ظرف‌های زمان یونانی باختری نیز پیدا کردند. زمان مساحت قلعه بیش از 4 گکتر را تشکیل میداد. در مرزی 50-60 متر دورتر از قلعه باغ میری سرا واقع گشته بود. حالا در جای آن باغ فرهنگ و فراغتی پیشاهنگان شهر کلاب بنیاد شده است. мақомоти кумитаи ҳолатҳои фавқулодаи Тоҷикистон гуфтанд рӯзи 8 декабр аз дохили кӯли ҷавонон дар душанбе ҷасади марди 41 соларо пайдо карданд. Умеда Юсуфӣ, сухангӯи кумитаи ҳолатҳои фавқулода гуфт, ин мард 17 ноябр дар пайи баҳси оилавӣ аз хона баромада бедарак шуда буд. ҷасади ӯро рӯзи якшанбе аз об берун оварданд ва таҳқиқ идома дорад, афзуд ӯ. Вале ҳоли ҳозир аз марди ҳалок шуда ном бурда намешавад. бинандагони азиз, 15 дақиқае ки дар ихтиёр доштем ба поён мерасад ва ташаккур аз якояки шумо ки то ин лаҳза моро ҳамроҳӣ кардед. ахбору гузоришҳои дигар албатта дар сомонаи радиои озодӣ www.ozodi.org ва ҳамин гуна саҳифаи озоди видео дар YouTube дастрас мебошанд. ҳамин гуна аз шабакаҳои иҷтимоӣ низ дар хидмати шумо аз субҳи фардо шуморо дар навиди бомдодӣ мунтазир мешавем. То он дам худо нигаҳдоратон бошад. This is Radio Free Europe, Radio Liberty, Praha.
This is Radio Free Europe, Radio Liberty, Praha. This is Radio Free Europe, Radio Liberty, Praha. This is Radio Free Europe, Radio Liberty, Praha. This is Radio Free Europe, Radio Liberty, Praha. This is Radio Free Europe, Radio Liberty, Praha. This is Radio Free Europe, Radio Liberty, Praha. This is Radio Free Europe, Radio Liberty, Praha.